معصوم اكبر فنگرانا بند کرو بند کرو بند کرو غزا کے شہیدوں السلام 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 ارے نہیں چلے گی نہیں چلے گی دہشت گردی نہیں چلے اقصا تیری حرمت پر اقصا تیری حرمت پر السلام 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 فلسطین کے رجیانوں پر السلام السلام اسرائیل مردہ باد مردہ باد نہیں چلے گی نہیں چلے گی دہشت گردی نہیں چلے گی ارے نہیں چلے گی نہیں چلے گی دہشت گردی نہیں چلے گی ارے اسرائیل ہوش میں آؤ ہوش میں آؤ ہوش میں آؤ اسرائیل ہوش میں آؤ ہوش میں آؤ ہوش میں آؤ ارے اسرائیل مردہ باد مردہ باد مردہ باد ارے اسرائیل مردہ باد مردہ باد مردہ باد ارے معصوم پر بم گرانا بند کرو بند کرو Hey!
कभी नहीं सहेंगे। This video presented by Alsharay College Gulbarga. Admission are open for long-term NEET exam for repeaters batch from 10th July. Expecting 20 plus free MBBS seats. NEET rank enhancement special program based on NEET marks. For more details, contact Alsharay Group of Institute.